السلام علیکم دوستو، امید ہے تساں سارے دوست احباب خیر خیریت نال ہوسو تے ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہاں تہاݙا نیاز مند خضر بھائی۔ اچھا، اڄ میں کہ ٹردے پھردے میں دوستاں نال ڳالھ کریندے ہیں۔ تے دوستو، میں ہر ویڈیو چ ایہا چیز آہداں جو میݙے کنے کوئی خاص کیمرہ کائنی ویڈیو بݨاوݨ واسطے، تیار کرݨ واسطے، ہک سادہ جیہاں عام جیہاں موبائل ہے۔ اچھا، میں تہاکوں سچی کہاݨی سݨیندا پیاں دوستو، ایمان نال یقین کرے، رب دی قسم، میں تہاکوں سچ پیا آہداں، بالکل سچ پیا آہداں۔ میں ہک ݙیہاڑ اچ 3 لکھ روپیہ کمائے۔ ہک ݙیہاڑ اچ۔ تساں وی کما سڳدے ہو، ایمان نال تساں کما سڳدے ہو دوستو، میں تہاکوں غلط نہیں آہدا پیا۔ تساں کما سڳدے ہو اور ترے نہیں، پنج کما سڳدے ہو، چھی کما سڳدے ہو، لیکن اوندے واسطے تھوڑی جیہی محنت چاہیدی ہے، تھوڑی جیہی۔ او کم کرو پراپرٹی ڈیلنگ۔ میݙے سرائیکی دوستیں کوں، میݙے بھراویں کوں، میکوں ایہا کجھ، مطلب اے امید ہے، گزارش کریندا میں جو محنت کرو، محنت کرو، پراپرٹی ڈیلنگ سکھو۔ سفید پوش دوست، مطلب ہے جئیں کنے سرمایہ کائنی، کوئی چیز کائنی، او دوست ایہو کم سکھن۔ اچھا، او سکھݨ دا طریقہ کیا؟ انہیں کنے اگر جیب وچ کش کائنی، کوئی دفتر وی اپݨا نہیں کر سڳدے، تاں وت وی کوئی مسئلہ کائنی، او ونڄن، او کہیں اپݨے دوست کنے، کہیں رشتہ دار کنے، کہیں پراپرٹی آفس لڳے ونڄن، انہیں کوں آکھن، یار، ساکوں ہفتہ 10 ݙیہاڑ کم ایہو سکھاؤ۔ ٹھیک ہے دوستو، اے میں تہاکوں سچی پیا آہداں، بڑا بہترین کم ہے، بڑا ہی بہترین کم ہے۔ انہیں دوستیں واسطے، انہیں سفید پوش دوستیں واسطے جیڑھے، مطلب ہے، جئیں دی جیب وچ کش کائنی، سرمایہ جئیں کنے کائنی، ٻیا کہیں قسم انہیں کنے کم کائنی، تو او دوست ایہو کم کرن۔ میں تہاکوں سچ پیا آہداں دوستو، ایں کم وچ ٻہوں وݙی انکم ہے۔ تساں کرݨا کیا، میں تہاکوں مزید اڳلی ویڈیو وچ انشاءاللہ ضرور سمجھیساں، پوری ڈیٹیل نال سمجھیساں۔ لیکن میں آہداں تساں ایکٹیو تھیوو، ایں کم کوں سمجھو۔ جیڑھے دوست تھوڑے جیہے پڑھے لکھے ہن، فیس بک استعمال کرنے، فیس بک تے ایڈورٹائزنگ تھیسی اور بہترین قسم دی تھیندی ہے۔ تساں دفتر شفتر رکھݨ دی تہاکوں فی الحال کوئی ضرورت کائنی۔ دوستو، اے چھوٹا جیہاں کم ہے، میں اڳلی ویڈیو تہاکوں سمجھیساں انشاءاللہ پراپرٹی ڈیلنگ کیویں ہوندی ہے۔ میں تہاکوں چھوٹی جیہی اوندی مثال ݙینداں، مطلب ہک پلاٹ ہے، او ہے 2 لکھ روپے دا مرلہ۔ ٹھیک ہے، پنج مرلے ہے۔ تہاکوں ہک مالک آہدے جو میݙا پلاٹ ہے، ویچ ݙیو۔ تساں کوں کیا آکھݨے جو دوستو، جو بزرگو، تو ایویں ہے جو اے جیڑھی جا ہے، جیڑھی لوکیشن ہے، اتھاں 1,70,000 روپے مرلہ ہے، 2 لکھ تے نہیں وکدا۔ اچھا، بھلا تساں گھنݨ لوک کیا آکھݨے؟ بھئی، جیڑھا مالک ہے، او 2,20,000 تے ݙیندے۔ تساں ایݙو اوکوں ایں ݙسݨے، اوکوں اوݙو ایں ݙسݨے۔ تساں وچ اپݨا کمیشن رکھ گھنو وی تھی سڳدے، بھئی ساکوں لکھ دے پچھوں تساں کیا ݙیسو، بھئی 5000 ݙیسو یا فی مرلے دے پچھوں 5000 یا 10,000۔ مالک کوں وی آکھݨے، اوکوں وی آکھݨے۔ اوندے چوں جیڑھی ڈیلنگ تھیسی، اوندے چوں تہاکوں ٻہوں وݙا فائدہ تھیسی۔ میں تے ایویں جلدی اچ آؤں، ول اچ میں تہاکوں پوری ڈیٹیل نال سمجھیساں اے کم کیویں ہے، کیویں نہیں کرݨا۔ دوستو، ایکوں سمجھو، ݙیکھو، دفتریں ڳئے کرو، پراپرٹی دے دفتر ݙیکھو، ونڄ کے دوستیں نال ملو، انہیں نال حال کرو، ڳالھ کرو۔ اے ٻہوں ہی اچھا کم ہے دوستو، بہت ہی اچھا کم ہے۔ اللہ تہاݙا بھلا کرے، آباد تے شاد۔